مریم، اگر بو سؤزلرین ایندی ده مستفزیدیر، اوغلو ولی دئییر ننه‌م، فاطمه‌نین کنیزیدیر. فاطمه‌یه بشر دئمه، نور خدادیر فاطمه. فاطمه بیر خانیمدیر کی، عاشق ائدیبدی داوری. سجده ائدنده خالقه، به، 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 به. فاطمه بیر خانیمدیر کی، عاشق ائدیبدی داورین. سجده ائدنده خالقه، عرش دئیردی آفرین. بورا باخ. هدیه‌ی ازدواجینه، هدیه‌ی ازدواجینه دفترین آچدی. هدیه‌ی ازدواجینه دست حق آچدی دفترین. یازدی بوتون کبینینه جمله کرات و اخترین. امر خدادی مصطفی گونده اؤپردی اللرین. ذکر ائله‌یردی زینت اهل کسادی فاطمه. ذکر ائله‌یردی زینت اهل کسادی فاطمه. گرک یولداشیمی دا گؤزله‌یم. ادبدن خارجدیر. چون من دقیقاً اطلاعیم وار کی، آقای عبداللهی گئده‌جک آیری جلسه‌یه، حاجی آقای مؤذن ده، گرک بونلار یوبانمایالار. اونا خاطر شعر چوخدور. لاپ جیبیم دولودور شعردن. انور، منزوی، شاهی، هر بیریسیندن، سیفی، هامیسیندان شعریم وار. الله هامیسی سلامت ائله‌سین. آمما خوب، واختیمیز ایجاب ائله‌میر کی، من بورادا آرتیقراق واختی آلام. بیز بورادا واریق، من اؤزومو بورادا میزبان حساب ائله‌یم. ان‌شاءالله کی، نئچه جمله فاطمه‌دیر، فاطمه‌دیر، بویوراسان. آخیرده ده ایکی جمله، چوخ یوخ، ایکی جمله روضه ایله من اَیلشیم ان‌شاءالله. از انفاس قدسی عزیز دلم آقای عبدالله، ان‌شاءالله مجلسیمیز بهره‌مند اولا. گوهر بحر و وفا فاطمه‌دیر. جوهر صدق و صفا فاطمه‌دیر. معنی لفظ وفا فاطمه‌دیر. لنگر ارض و سما فاطمه‌دیر. نوردور، نور خداوند ودود. من اشاره ائله‌ینده فاطمه‌دیر بویوراسان. ان‌شاءالله امام زمان آقانی راضی اولاسالار. نوردور، نور خداوند ودود. آدی محبوبه‌ی ذات معبود. خلق اولوب خاطرینه هر موجود. حضرت خیرالنساء فاطمه‌دیر. حکمراندور جبروت عالمینن، قهرماندور ملکوت عالمینن. شرح عنواندی نعوت عالمینن. او کی وصف ائتدی خدا فاطمه‌دیر. شیره‌ی جان رسول الثقلین، کفو مانند امام الکونین، مادر پاک حسن، مام حسین، بحر مواج ولا فاطمه‌دیر. حائز وحی نبوت نسبی، شرح معنای فتوت حسبی، گوهرافشان اولونان لعل لبی، جوهر صدق و صفا فاطمه‌دیر. او کی پیغمبره دور نور دو عین، مرتضی مسلک ام الحسنین، گتیرن عالم اسلامه حسین، فاتح کرب و بلا فاطمه‌دیر. او کی مرضیه اونون منصبیدیر، او کی مشهور نماز شبیدیر، او کی احیاگر دین زینبیدیر. ائیله‌ین حشر به پا فاطمه‌دیر. یا زهرا.